اکيون ويچاريون ٿيون رت روئن يار لئه. ۽ ها سائين منهنجا! خبر ناهي تون ڪهڙي حالن ۾ آهين، ڪيئن آهين؟ وڏو وقت ٿيو آهي توکي مون ڏٺو ناهي. تنهنجي چهري تي مرڪ آهي يا اداسي آهي، اها به خبر ناهي. تون هاڻي اکين ۾ سرمو پائيندي آهين الائي نه. تون هاڻ شام ٽاڻي گهر جي اڱڻ ۾ ويهي پکين سان ڳالهيون ڪندي آهين الائي نه. تون هاڻ ٻارڙن کي پتاشا ڏيئي منهنجو پڇندي آهين الائي نه. ڪا خبر ناهي تون ڪهڙي حالن ۾ آهين. آئون هميشه اهو سوچيندو رهندو آهيان. تون هاڻ پنهنجي همسفر سان ويهي ٽهڪ ڏيندي آهين يا لڙڪ لاڙيندي آهين، اها به خبر نه اٿم. تون هاڻ سهيلين سان گڏ ڀرت ڀريندي آهين، الائي نه، اها به خبر ناهي. تون جيڪا سهيلين سان گڏ ڀرت ڀري، ننڍي ڪاغذ جي ڪوري پني تي منهنجي تصوير ٺاهي چميون ڏيندي هئين. ائين شام ٽاڻي مون سان گڏ ويهي ڊگها ٽهڪ ڏيندي هئين. ائين هاڻي پنهنجي همسفر سان گڏ ويهي ٽهڪ ڏيندي آهين الائي نه، مون کي ڪا خبر ناهي. تون جڏهن منهنجي هوندي هئين تڏهن توتي ڳوٺ جا الائي ته ڪيترا سارا الهڙ ڇوڪرا ريس ڪندا هئا ۽ جڏهن تون منهنجي هوندي هئين تڏهن تنهنجون سهيليون مون تي ڪيڏو ساڙ ڪنديون هيون ۽ هاڻ تون پنهنجي همسفر سان گڏ الائي ڪيئن آهين، اها به خبر ڪانهي. آئون سانجهه ٽاڻي پکين سان سنديشا تنهنجي يادگيرين جا ڏيندو رهندو آهيان ۽ اوڇنگارون ڏيئي روئي پوندو آهيان. بقول ڪنهن شاعر جي ته اڪيلو ڇڏي ويو اهو شخص جيڪو چوندو هو روئجان نه، توکي منهنجو قسم.